سلام حبيباتي، جيسبر راكم ملاح. فهاد لا فيديو نلقاكم ملاح. عزول في اللون عزول في اللاكونت الفرحه مقارنه كنت عاوده كوني دم ليله في لا فيديو يجي تاع جديد. ميم سي في الليل ما رقدتش مليح باسكو بنتي مع الدروس اللي يطلعوا لها راهي غير تنوض في الليل ولازم نكالميها، لازم نعاود نرقدها. دونك لي نوي elles sont vraiment très très courtes. مي بون ما عليناش، لازم كوميم الدار نخملها ونيتوايي بيان. دونك دوكا راني في لا شامبر تاعي. جي regardé la coiffeuse, j'ai vu qu'elle est dans un sale état parce que je l'ai beaucoup délaissée ces derniers temps depuis la naissance de ma fille. لا غالب يد وحده ما نقدروش نديرو كل شيء على خطره ولا نيتوا assez souvent. Mais bon, déjà يومها اليوم je suis en train de m'occuper de la coiffeuse. Alors je commence par nettoyer les bocaux ta confiture que j'ai réutilisé pour garder et mettre dedans les cotons démaquillants. Donc ça c'est une très bonne idée. Si vous avez des bocaux de ce genre là et que vous voulez les réutiliser, هاكاين هاد l'idée pour mettre vos cotons démaquillants ou là pour ranger vos pinceaux maquillage. Moi je trouve que elle est pas mal. Ça m'éviterait d'acheter des contenants spéciaux pour ce genre de truc. Là je trouve que moi ça me convient. J'espère que تعجبكم. راني كملت من nettoyage تاع هاد لي بوكو. Je vais commencer à les remplir avec le coton. Une fois que j'ai rempli les deux bocaux, je vais passer à l'étape suivante. Je vais retirer tout ce que j'ai sur cette coiffeuse. Donc tous les produits نحطهم في الأرض. Je vais passer un bon coup avec la lingette. C'est des lingettes que j'ai pris de chez Action. شابين يريحوا bien يريحوا je pense odeur citron. كيما راكم تشوفوا il y a beaucoup de poussière sur cette coiffeuse. Mais là je me rends compte que vraiment je l'avais trop délaissée. En train de nettoyer toute la surface. ماني مخليه حتى بلاصه لازم ننقيها très très bien. ابري كيكمل نبقى نخليها تنشف شويه ومن بعد نعاود نولي نحط كامل لي برودوي اللي عندي نعاود نحطهم sur cette coiffeuse. Profitez de l'occasion هذه pour aussi nettoyer les flacons de parfum تاوعي. C'est sûr هما ثاني ils ont pris de la poussière. Donc هاي جاتهم l'occasion يشبحوا شويه. Donc حشت لي برودوي اني ما عنديش بزاف. عندي غير quelques crèmes de jour وعندي une huile spéciale pour le visage. لي بارفان صح شريت شويه هكا نحب نبدل شويه لي بارفان. ثاني عندي ما بواط هذه بيجو اللي شفتوها معمره كامل دي بيجو كابيل بيجو تاع الفضه. لكن chaque fois que je pars en Algérie, à chaque voyage j'achète un bijou et c'est pour ça que j'ai toute cette collection de bijoux kabyle. راني مكمله كامل دوكا مع لو رونجمون تاع tout ce que j'avais. Donc je remets tout en place وراني رايحه ندخل الكوزينه. دونك خواتاتي قبل ما ندخل الكوزينه خممت كوميم واش نطيب للعشيه ولا الفطور. انا كل لاندي نطيب العدس ما عباش علاش مي سي مون بلا دو لاندي. Donc avant de commencer, je nettoie ma plaque de cuisson juste avec un chiffon humide. Je passe à la préparation du repas. Je vais couper grossièrement 2 oignons. Wahda pour la farce تاع la quiche aux épinards que je vais préparer pour le midi. Ou l'autre c'est pour préparer le جوز تاع العدس. خليت هذاك البصل تحمس شويه في الزيت. دونك بور لا farce لا كيش راني زدت لها الاخر لي زيبينار ديكونجلي. Pour العدس j'ai épluché 2 carottes
اللي قطعهم اون رونديل. ثاني جي اون برانش دو سيلري كو جي كوبي تو بتي، نزيدهم هاد الكاسرون، نخليه مع لونيون يتقلاو. نزيد نقطع طوماطيش، وحده حبه طوماطيش صغيره نزيدها الكاسرون تاع العدس. لا الفارس تاع لا كيش راهي لي بريت، نزيد نرابي لها اون غوس داي. دوك نزيد لي زيبيس للعدس، نديرلو الكمون، لو كومان، نديرلو شويه فلفل الكحل وشويه كركومه. دوك نولي للاكيش تاعي. دونك هنا جاي اون بات فيتي ديجا بريت، شريتها من الاخر من لي كوميرس. ما نعيش روحي ما نديرش اون بات، سا سي بري سي رابيد. je vais la trouver بالفرشيطه. une fois j'ai trouvé toute la surface تاع la quiche, je vais mettre الخلطه تاع les épinards فوق la quiche. je vais bien étaler sur toute la surface كما راكم تشوفوا. après à côté نشد فلفل بيضات، نزيد لها une cuillère تاع la crème épaisse. هذه نورمالمون هذه خديتها جبل ربي من ليدل. ونزيد لها ان بو دو فرomage râpé. je vais tout battre، نخلط كل شيء باللا فورشيت حتى تولي لي ليكيد. هراني نخلط فيها هكا. donc je vais remuer حتى لين elle devient homogène، la texture تاع le mélange homogène. après نفرغو في الاخر في لا سيرفاس تاع لا كيش كيما راكم تشوفوا. دونك moi pour la quiche j'ai rajouté 2 tranches تاع الفرomage de chèvre. ça هذا الشيء سي فاكولتاتيف ماشي لازم، اذا عندك وقادره ديريه ديريه، واذا ما كيش قادره ما ديريهش. Là, je vais enrouler le bord restant de la pâte sur lui-même. J'ai réchauffé le four à 230 degrés. لازم تعلوا الفور تاعكم غير من التحت. Je vais la mettre au four pour la cuisson. Pour la cuisson, je peux pas dire le temps que ça prendrait, ça peut être 25 minutes, mais de toute façon en fonction de comment vous aimez qu'elle soit cuite, soit juste correctement ou là très bien cuite. انا نحب تكون très bien cuite. Donc هكاك واحد 30 minutes ça devrait suffire. دونك نوليو للعدس. دونك جي بري اون كونتيتي تاع العدس اللي شمختو في ماء بارد. جي غوتي كامل هذاك لو ماء اللي كاين فيه. جو فيان دو لو فيرسي دون لا مارميت ونخليه يطيب. دوكا نسيت نقول لكم بلي لازم تزيدوا له الماء سينو ما تقدروش تطيبوه. هاي لاكيش تاعي خياتي راهي خلاص طابت. ومع الاخر نزيد وحده كورجات العدس. هذا نخليها كي يبقى له غير 15 مينوت ولا 20 مينوت باش يطيب خلاص، باش نزيدها لهم. خلاص الماكله تاعي طابت. دوكا راني خرجت ندير اون بيتيت بالاد مع بنتي اللي ريكوبيريت لا كريش. رانا خرجنا شويه برد الحال مي بصح معليش نديرو اون بيتيت بالاد دو فان دو جورني. ابري نعاودو ندخلو للدار. نخليكم مع هذا المنظر الطبيعي الشباب. vous profitez vous aussi. راه خلاص الحق الوقت باش نتفرقوا. جيسبر لا فيديو تكون عجبتكم، تكون مفيده ليكم.
Donc voilà, on se retrouvera prochainement dans une autre vidéo. وندير نبغى دار ثقرا لا فيديو هاكي تمنى لا فيديو غاداوني عجبن استنى كوني وقيدا فايدي ما اطاس انا عاوده نملف فكره النظام اكون جغيه ذي لهنا نخليكم على خير يا على بروشين ميرسي بور لاتونسيون.